واٹس یور نیم لڑکی؟ رابیہ. کیا کرتی بیٹا؟ جی کیا کرتی بیٹا؟ پڑھتی ہوں. کیا پڑھتی ہو؟ نائنتھ. نائنتھ میں پڑھتی ہو؟ بتاؤ کون سا. اتنی پریشان کیوں پڑھ رہی ہو؟ تو ہمارے پر احسان تھوڑی کر رہی ہو. الے کا پوڈری زمانہ داسے غلڑو تخو بنی لی دلی یارا سے بدا سے بمخ کے ورشی نو یو سلور لار بدل درشی پاغی کی با پسلور ملار لار شی پاغی کی بدل سلور کوسی درشی مخیلا او پاغی سلور ما کوسا با لار شی پاغی کی بدل سلور کورونا مخیلا درشی پاغی کی با سلورم کور تا ننوزے او پاغی کی با سلور کمری وی او سلورم کمری تا بننوزے او پاغی کی با سلور سندکون پراتوی آگے سلورم سندک کے بہ اگور سلور کتابوں نہ بوے پاگے سلورم کتاب کے بہ زماں دنیا تصویر پروتی زماں دے پاگے قسمی کمالی دلی خچنا برموزا خچنا گڑی گزو نیز میں وہ خبر ہے تب ویر غی نیچی دور وہ رکات بکی چپ چا گنا بولن دے دا کپا بولن دے چپ دے پختنے فلوکشتا کینا باس لک چپ میرے پختنے ہوکی خربتے His take to have another say about that. Oh, it's got to be six. It is six. It's 15 yards over the. ورشا زنانا سکوٹ تا آواز کا لبڑ پکیو منٹ آئی دیو خشا دیو خشا ساجدہ اے ساجدہ اے لکے ساجد تا آواز کا دل دراشا کنا اکبر اکبر مبارک شمونگ گاڑی واغستو مینوالو زمونگ گاڑی رالو خلق با اسی سوسی مبارکی راکو یوڑے کامرانا